دادا اتم چند اسراڻي جي مورتي جو اناورڻ 30 نومبر تي. بابا چمنداس جي مورتي اسٿاپنا 6 ڊسمبر تي. نگر نگم چناون ۾ 2 سنڌي مهاپور پد جا اميدوار. خبر سنسار جي هن انڪ ۾ پيش ڪري رهيا آهيون دادا اتم چند اسراڻي جي مورتي اناورڻ تي هڪ خاص رپورٽ. 4 سال 1 مهيني جي انتظار کان پوء آخر سنڌي ڪالوني چوراهي تي اسٿاپت سرڳواسي دادا اتم چند اسراڻي جي مورتي جو اناورڻ جي ڪاريڪرم جي گهوشڻا ڪئي وئي آهي. سنڌي سينٽرل پنچائت پاران آيوجت سماروهه ۾ 30 نومبر 2014 جي شام 6 بجي دادا جن جي مورتي جو اناورڻ مکيه منتري شيوراج سنگهه چوهان ڪندو. 4 سال اڳ 30 آڪٽوبر 2010 تي سينٽرل پنچائت پاران رويندر ڀون ۾ آيوجت ڪاريڪرم جنهن ۾ مکيه اتٿي جي روپ ۾ پرديش جو ورشٺ منتري باهو لال گور به موجود هيو اتي سينٽرل پنچائت جي اڌيڪش شري بنسي لال اسراڻي دادا اتم چند اسراڻي جي مورتي بابت چيو هو. آپ بابو لال گور جي کا تاليون ڪي ساٿ سواگت اس بات ڪي ليي ڪرين انهي ڪي انهون ني پڇلي سال مجهي بلا ڪي اپني سنڌي ڪالوني مين دادا اتم چند ايسراني ڪي نام سي چوراهي ڪا نام سنڌي ڪالوني چوراهي ڪا نام اتم چند ايسراني چوراها ڪيا اس ڪي ليي ان ڪو زوردار بڌائي اور ڌنيواد دوسرا انهون ني سب سي اڇي بات ڪي ڪي يهان مورتي ڪي اسٿاپنا هوگي اور مورتي ڪي اسٿاپنا هم لوگ ڪر رهي هين. اور سب سي بڙي خوشي ڪي بات آپ ڪو يه بتا دون هم لوگ پڇلي ۾ 15 دن پهلي ان سي ملي ٿي ڪي هماري سنڌي سماج ڪي يه آشا هي ڪي اس ڪا ادگهاٽن مورتي ڪا ماننيه لال ڪرشن آڊواني جي ڪرين تو ان ڪي انهون ني سهمتي the هي اور انهون ني ڪها مين دلي جائون گا ان ڪو مين ڀي ڪهون گا آپ لوگ ڀي جائيي اور ڪيا يه سدن ڪي پوري راء هي ڪي آڊواني جي سي هي سواگت ڪرائين. يي فائنلي طئي هي ڪي مورتي ڪي اسٿاپنا هوگي، سمي لگي گا ڀلي، مورتي لگ ڀڳ تيار هي پر. يعني 4 سال اڳ مورتي تيار هئي. پرديش جو ورشٺ منتري باهولال گور پاڻ لال ڪرشن آڏواڻي سان پروگرام طئي ڪرڻ وارو هيو. پوء اهڙو ڇا ٿيو جو هن ڪاري ۾ 4 سال لڳي ويا. ٺيڪ هڪ سال کان پوء اکنڊ سنڌو سنسار ۾ خبر شايع ٿيڻ تي سينٽرل پنچائت ۾ هن ڪاري لاء هلچل ٿي پر نتيجو ڪجهه به نه نڪتو. وقت گذرندو رهيو. دادا اتم چند اسراڻي جنهن سنگٺن لاء پنهنجو جيون ارپت ڪيو، پرديش ۾ سرڪار ان جي گهوشڻا ڪرڻ وارا منتري ان جا، پوء به مورتي اسٿاپنا ۽ اناورڻ ۾ 4 سال لڳي ويا. خير دادا جن جي مورتي جو اناورڻ ٿي رهيو آهي. اتم چند اسراڻي جي پرتيما جو لوڪارپڻ ڪرائڻ لاء سينٽرل پنچائت جو هڪ پرتينڌي منڊل عرضي کڻي ڪري آڏواڻي وٽ دلي ويو هيو، پر آڏواڻي صاحب اچڻ ۾ اسمرٿتا ويڪت ڪئي. آڏواڻي مودي وواد کان پوء ڀاجپا ۾ آڏواڻي کي جنهن طريقي سان هڪ پاسيرو ڪيو ويو آهي ان جو پرڀاء آڏواڻي تي نظر اچي رهيو آهي. راڄنيتي ۾ جن کي آڏواڻي صاحب زمين تان کڻي آسمان تي ويهاريو اهي به اڄ انهن کان ستا ۽ سوارٿ جي خاطر پاسيرا ٿي ويا آهن. ان کي ئي چئبو آهي راڄنيتي. خير. پر سينٽرل پنچائت جي اڌيڪش بنسي لال اسراڻي جي دادا لال ڪرشن آڏواڻي کان مورتي اناورڻ ڪرائڻ جي آس اڌوري رهجي وئي. چوندا آهن وقت ڪنهن جي لاء رڪندو ڪونه آهي، ان ڪري هر ڪم وقت سان ڪرڻ گهرجي نه ته وقت ڪنهن کي معاف ڪونه ڪندو آهي. سنڌي ڪالوني استٿ شري چمن ڌام درٻار ۾ بابا چمن داس اداسي جي 50وين ورسي 5 کان 7 ڊسمبر تائين ملهائي ويندي. ان اوسر تي بابا چمن داس جي نونرمت مورتي جي اسٿاپنا به ڪئي ويندي. درٻار جي ونود اداسي ٻڌايو ڪي 6 ڊسمبر تي صبح جو 10 بجي شوڀا ياترا ڪڍي ويندي، ان کان پوء بابا چمن داس جي نونرمت مورتي جو اڀيشيڪ ڪري درٻار ۾ اسٿاپت ڪئي ويندي. نگر نگم چناء ۾ ڪانگريس ديواس ۽ ڪٽنيء مان مهاپور جو اميدوار سنڌي سماج جي ڪرمش منوج راڄاڻي ۽ روپچند چيلاڻي کي بڻايو آهي. ڀاجپا ڪنهن به سنڌيء کي اميدوار ڪونه بڻايو آهي. سن 2009 ۾ سمپن نگر نگم چناون ۾ به ڪانگريس ريوا نگر نگم جي مهاپور پد تي پهلاج سنگهه کي اميدوار بڻايو هيو پر ڀاجپا ڪنهن به سنڌيء کي اميدوار ڪونه بڻايو هيو. هن انڪ ۾ بس ايترو. خبر سنسار جو هيء انڪ توهان کي ڪيئن لڳو ٻڌائيندا.